رامىزان ئۆزگىرىش ئېيىدۇر. رامىزان باشتىن ئاخىرى ئۆزگىرىش، يەنى بوشاڭلىقتىن تەقۋالىققا، ھۇرۇنلۇقتىن تىرىشچانلىققا، گۇناھ مەسىيەت سادىر قىلىشتىن ئىبادەتلەرنى مۇكەممەل قىلىشقا، كۆپ يەپ كۆپ ئىچىشتىن، كۆپ ئۇخلاشتىن، ئاز يەپ كۆپ ئىبادەت قىلىشقا، تىلنى غەيۋەت، شىكايەت، تۆھمەت قاتارلىق نەرسىلەرگە ئىشلىتىشتىن، تەۋبە ئىستىغپارغا، تەسبىھ ۋە زىكىرلەرگە ئۆزگەرتىش پۇرسىتىدۇر. مۇشۇنداق ياخشى پۇرسەتتىن پايدىلانمىغان ئادەم بۇنىڭدىن باشقا پۇرسەت تاپالماسلىقى مۇمكىن. دۇنيادا ھەممە نەرسە ئۆزگىرىپ تۇرىدۇ. ئاللا تائالا كائىناتتا بېكىتىۋەتكەن قانۇنىيەت ئۆزگىرىش تەلەپ قىلىدۇ. ھەممە نەرسە ئۆزگىرىدۇ، پەقەتلا ئىنسان ئۆزگىرىشنى خالىمايدۇ. ئۆزى كۆنۈپ قالغان راھەت مۇھىتتىن چىقىشنى ۋە ئۆزىدە ئۆزگىرىش پەيدا قىلىشنى خالىمايدۇ. ئەگەر ئۆزگەرسە، ئۆزگەرگەن ۋاقتىدا ئۇنىڭ ھۇزۇرىنى ۋە ئۇنىڭكى نەتىجىسىنى كۆرىدۇ. بۈركۈت 40 يىل ياشايدىكەن. 40 يىل ياشاپ بولغاندىن كېيىن بۈركۈتنىڭ ئالدىدا ئىككىلا يول قالىدىكەن. بىرى يا ئۆلۈش ياكى يەنە 30 يىل ياشاش. 30 يىل ياشاش ئۈچۈن قانداق قىلىدىكەن دېسە، ئۇ تاغقا چىقىپ، ئۆزىنىڭ تۇمشۇقىنى ئاشۇ تاشقا ئۇرۇپ، تۇمشۇقىنى پەقەتلا چۈشۈرۈۋاتىدىكەن. قېرىپ قالغان ھېلىقى كادىن چىققان تۇمشۇقنى چۈشۈرۈۋاتىدىكەن. چۈشۈرۈۋېتىپ، ئۇنىڭكى يېڭى تۇمشۇق چىققىچە كۈتىدىكەن. يېڭى تۇمشۇق چىقىپ بولغاندىن كېيىن، شۇ يېڭى تۇمشۇق بىلەن پۈتۈن تۈكلىرىنى ئاشۇ يۇلۇپ، ھەممىنى يۇلۇپ چىقىدىكەن. يۇلۇپ، ئۇنىڭدىن كېيىن يېڭى تۈكلەر چىققاندىن كېيىن، بۇ ئۇنىڭدىن كېيىن يەنە 30 يىل يەنە ياشايدىكەن. دېمەك، بىر ئاي بويىچە ئۆزىنى گۈزەل ئەخلاققا، تائەت ئىبادەتلىرىگە كۆندۈرگەن ئادەم ھاياتىدا ئەڭ ياخشى بىر تەربىيە كۇرسىنى ئالغان بولىدۇ-دە. بۇ ئاللا تائالانىڭ بەندىلىرىگە ئاتا قىلغان كاتتا نېمىتى. بىر ئالىمنىڭ رامىزاندا ئورۇقلاشنىڭ ئورنىغا سەمرىپ قالغان ئادەم روزا تۇتمىغانغا ئوخشاش دېگەن سۆزى ھازىرغىچە ئېسىمدە بار.